دئیه‌رم، مثلا، بیز دالی دالیسیندان گلمیشیک. بو گونلر قاپینی آچیب گیرمیشم شورایا. بند 3 ماده 2 اساسنامهٔ سازمان دئییر کی، گئت سازوکار رصد مستمر تغییرات اجتماعی فرهنگی ایجاد ائله و مدیریت ائله اونو. من بو زامان کی ایسته‌میشیک اول شورای شوندان کی، آغا، رصد وضعیت فرهنگ اجتماعی شهردن سازمان فرهنگ اجتماعی شهرداری گزارش وئرسین. آخی یوخدور کی، آی، شورا قوتولوب، ساری چاغیریب شورادیر. سیز حتما او گؤرون، او ایشی گؤرون. نه، گلین دئیین کی، آی، هوشیار، سال 403-ده، سال 400 رصددن بودور. سیز اجازه وئرین، بورادا دا بیز بیزه ده دئیک کی، بیر شئیلر بیلیریک. یوخ، چوخ، مثلا، بو جور باخاندا کی، بیلمیرسینیز، شورا کی، بیلیرسینیز، او شورالاری، آی، هوشیار، بیز اونلارلا یاشاییریق او موضوعاتینا. شورای فرهنگ عمومی‌یه او بیریسینده اؤزلری ده عادت اولدو، ائله‌میرلر. ساختاری ایشدیر، نظارتی‌دیر، گلیر سیزدن مأموریت ایسته‌ییر، ایش تعریفلی‌دیر، فلان مراسم، فلان مناسبت، فلان اتفاق. ائله اورانین دا خللی بودور کی، نهادلار وظیفه‌لرینی عمل ائله‌میرلر در تولید داده. او کی، گرک سیاستگذار اولا به عنوان شورای فرهنگ عمومی، بیلمیر نمنه‌یه تصمیم توتا. نگران اولا، تمهیده اولمایا. منیم عرضیم بودور کی، آقای هوشیار، اصلا سیز ایسته‌یه‌سیز، ایسته‌مه‌یه‌سیز، سیز قبول ائله‌یه‌سیز، ائله‌مه‌یه‌سیز، همین کی سیز دئییرسینیز، ها، بیزده وار. سیز اؤزونوز بیلیرسینیز، من ائله بورادان چیخدیم، ایسته‌یه‌جه‌یم اونو. 4 ایلدیر ایسته‌میشم ده، هاردادیر آخی؟ آخی وقتی من، آخی بیلیرسینیز، ائله مثلا بیز دالی دالیسیندان گلمیشیک. بو گونلر قاپینی آچیب گیرمیشم شورایا. ایندی سیز منه بویورورسونوز کی، فلان زاد وار، سیزین خبرینیز یوخدور. وای، بیز نه ایش گؤروروک؟ یعنی، اذان اولدو، آخر عرضیم. آقای احمدی، آخر عرضیم. بیز قصدیمیز بودور، سازمان اساسنامه‌سینه قئییتمکله جنگ برگزار کن رده‌سیندن ارتقا تاپاق. گله بیر سری مأموریت‌های سازمان تخصصی‌یه، سازمان ایجاد ائله‌میشیک، فعالیت تخصصی‌یه. او ایشلر مناطقینکی‌دیر. بیز دئییریک، آغا، بیر بندی بودور، گلین کؤمکلیک ائله‌یک، شهریمیزده اتفاقات دوشور. سیز اؤزونوز بیلیرسینیز، هامیمیز بیلیریک. شهرداری ده اؤز حدینده رصد ائله‌سین، پایش ائله‌سین. سیز نه ائله‌ییرسینیز، ائله‌یین اوندان سونرا. من ده ایسترم.